راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتسا راديو كبرى سمعت راديو إرنا خمي تغنيو بايتو يأكل حورات منقصات أمريكا بعسران حموشن عسران شديشن مسكرم مبزقبرو قدامي قوائيو مسرح مريجا كمي كمزكاناونو أبزا حلفة مدبنا قريبنا نيرنا نلوم دما بأبون برت بايتو نبر أتل الزودي نت بايتو زغربو صبصابن أتو زي تسفى مريم زهبو حصير فاينانسا وحابريتان كأربو لكمي سنة مكتال زي دنس راديو إيراناي أتل الزودي أبت مجمرة مخفتتو على أبزهبو حصير حابريتا كمزي لنيرو تقعزو بغليلو استسقري نيرو كبهالاي كالن بزح لعلن تحت النيرو أتتصابوتات تسقيرو زمتري ومزلهم أبالات بايتو أبالات مريحنت بلو جزيهم وفيهم النزي صراحة زي تمام كتماتات زلو هزبون زبايتو زي ناتهم مهانا آمينو نعو ديفند الناقبارو أتبدأ قف بهالزانحي نزبايتو دي ملكت ورطات نقود من داقدفو أتي كوستر زلوها انداوصدو زبايتو زي تعويتو أزدو رجازي كبسح كم زلو غيرهم يمو سلازي عوض كلها نايو نقولو أب كتماتات زلو هزبنا أتخيط حلالة جزي هبو جنزلو هبو عقمو هبو أب زبايتو كساتة زانحي أبال بايتو كمون كي تحللو نزبايتو أم ممرح عقمون كزورو زانحو بزيهم وفي صنحو أحوات زرع على مسكان لنا كل زجوركم تعري بزياب تحنا له سلزي نغطالي وين بتصادفوا وين بناخدهم قعزو حذيرنا نبعواتكم بتحكم نخل يتمنتي زي من كفاس زي حزبه من كفاسي صور سديديو بسين بس كفر صوت غير حاقم يلم مغنياته حزب مسرت زحازه من كفاس من حزب تحتات الزغونه من كفاس بزغونه ملكعو ولا انتفتن كاي بعلو حزب سغاز تقال خللو زغونه كون حدغا اكبوت حيخيلني سلازي اتم نزي زحلن زلو كفانا يزبايتو طرح ندغن داوسو ويكا خوتو زفتن زلو زن دابلو ابغيغا مصصاب زوحل زلو نزي حزبها ابزي تدلي ناي متفنان مغدي كمرحو زفتن زلو ام ميديا تازنت سبات كابغي غونك رومن حزبهم ماتيام كالوسن ابزبايتو زان زخونه كون وغن كفوت مخانو بخاتم موتو كيل زمزل زبايتو مسي سرح اكل باونتان ايدنا زرغحنا نقبل مخانا زبايتو سفيح لب زلو مخانو خجل تدلمو أتوم زهود زلو جيجاتات حجي نابسبو درجة خبت تحكولبو من تركات تتابعو ندقنا مقلاح نظرات يرأي اللو فلازي جيجاي خبل دالي أمكم مفتحنا حد الناتيو تمالون صدر حبرة تقل طنيرة حد النتزبيه كيراغا جسنا نقبرق خوت يلا فلازي كلها حديرنا هنصرح حدوخينا هنصرح يزال تاوعيتنا بايتو يأكل حورات منقصات أمريكا أبزنياستات حد عمت عدميو انتاين يجيرو أتل الزودة مقابل قريبو له تنلغوما حي العمامات ببايتو درجات زوتيلن زياتن اللي حجز لنا خناتات فيت كذا براخيلين قال سنان درانا خان دا جمجمنا ريو نحب شغلنا تاتقون تبهيلو ناي كفل حد استراتيجية وتنن كفل قوس ودبان كفل دبلوماس متحلى عنتن كفل مديان حضريتان زاتن عرقن بحال سبورت سنة تبابن كفل فاينانسين بحال قيمة بزمة طرات ساتن ناتن استراتيجيك وطنات الدالين أبصراح توافيرا والتي بس إذا قوم استراتيجية وطن في كابوز تصوم قخار رأين تلقوا نايتي نايز بايتو خوون كم زلو تجيرو تراي لك كم زخونه دلاي فتحي إرسراوز من نيزلو لعلن حق زلو راقة الله سبعة ومسلا زخبر الله محبراو فتح الفتنان وكل التحقق سلاماوي ديمقراسيوي بالفتح إرسراء كونت مقبار زبالينيرو تمكن دهبتم زلو خطاتكا درقا بحمش تزخونو تتقاليلهم نظام تتقايسهم زلو يمسلو مالتي بزي مسرط تنحي العمامات زغوما نعوو كخيل النازخ الاستراتيجي أوتين كان قواعد صنيحنا قابت قدامي كفلي عندي حق الاستراتيجية والتنم دكتور جوز قابيهير دبرتين زوها هدوخينو كباب حسر دخلته أبالات بايتو بميؤون بعقمهم بكل مداي تساتفتنا زي حي العمام كينهم بوزح صراحة عامي ممالو زحامتي
قالها مستعم حجي حدا بعند سوتي عند حجينا يتبايتو تناديفو منية تغيرلو ناب كتماتات وريدو كتمات ذاتيلو تمليسو تبايتو زيادة ذاتيلو كم تصدق تغير مالتي قال سناي سند ناي سنه مغبار دند بحال وكازي سنه مغبار نبلو كود اوف كونداكت نسو اركيقون اطليقون ناي ديسيبلين سند ناي ديسيبلين كوميتي تماسسالي اتحاغاغيزو اطليقو كومو موكس سندات دبلوماسين ميديان زعمسولو نتنحيل عماماتون كسرحالو زلون سندات اندات دقه دا ندفق حجزن صنيحو ابزي ناي سنه مغبارن ناي بايلو اند استراتيجيك بلانينغ زولو كاتنا بايلو زصدقلو غزي نسو توديو ابصراح كو علم استدلالي اتناي دالاس نبره اكلاوي كونفرنس تغيرو مالتي اذا اكلاوي كونفرنس حجي بوزح ربحاتات نيرو باي خال مدى خريه خلنا حدا نتبايتو زياده تراخيبو ابت غداي نخزاتن باكل اهم لينك بحال نجس تران عبد الفتره خلصات نيرو اكلاي بنديف زول عند حجون زياده كنايتو علينا كان زحيش انت كان زخون عبد الزو السنه مثال فهد رجع مسز بن خراخ عبد الزخفتلو ندرخ ينيرو قومي لها بننبعلو اوشتو فسيح متمان زفتره غباي نيرو مالتي زي حجي غزيهم وصايتاتهم كل نجر شفينا ينزل طريقهم زلهم او تساتيفهم ስለዚህ ابي صراحه تعاملوا غباي نيرو تي باكل ترخمنالو كابو حالي في حجزي ناي عند حق الاستراتيجية وطنن كان بصرحو أبكي حقي أم ترغامن لتحقي امبلمنت أم مقبارن كامس تباي تغط حقا بساني حلو لتون كلهم أبزي صراحكم أبزي عمامكم زيادة نسقانا يكقرب دلك زانا بخالاي نريو ناي كفل قوسقواسن حقريتاني زخاء قوسقواسن ودباني زي بغات سامستان كتماتات التححسينو كلهم أبالات بايتو زوازي حجز زي كفل زي امتمديوهم زصرح زلو دكتور هايلة بكايلي زمرحو قالوا 30 حدا زخوني تساتفت أبالات اللو أزياتهم بمولين لتن كتماتات نايبايتو كما آداي حورات منكستات أمريكا سبيشاليسان إيرتراويان اللوون زبالا كما قاقيلهم بأسايمنت وسيدهم نخلون أدرس قبرون أبو منصرت نايبايتو قناتات يردو وقسقواس قبرو زن زخلون داتا قبر حجي أتزنا برد بسالسان 4 سن كتماتات جمرة بايتو حجي 4 حدن قوم تختمات أرني في الله مالتي كالوها وحاليفو كباب 10 شمون تزخونا كتماتات أغيبات وديبو دزون فتن تأكل بايتو دبتره أكلوا تحت تغيير الله زي حق عند علامه مستهز مرخابن ما يتهز بحتو مسمعن تزيد الله زلو قدام نتات مصنع ان تهز زلو حتوتات من الله سينيرو كم مقصل تانات واحد كوفيد متجمره تقلال زلو انا ختم 4 حدن كتماتات ابحم مش تزوات مقيله زحم مش تزواتات كان زي حق نقبر زلنا فيرتشوال كونفرنس كبر كان زلو تغييرو بغاتا كان حزب زي حتوتات امن اللاسم زياده لغواتات نايتهزي ام موسادن ساتف ويكا احمد تستنيحو كابو قتلو مغسغوس سند نزبايتو زوكر ناي زبايتو قوما زنتفر اداليو عديللو ويكا عداليو تكمللو ابتوشتو بايتو نزهلو ناي ودادبا أجابون بقطع ناتو ناي حيل عمام تساتفلو كم توساهم كفل ميديا ندت حاضره أجايشن بعدمه حزبنا ينكحنا مودابن صراحة يشرح له قد توز ركب لغونه من سياتن مسدك مستيون دابره اثناء ودبا صراحة كنا تفتني حلو سفلا لي خبابيتات ويهاجرات زلو إيرتراويان ونا حريرا نزجبروا وقالسي زي حجز ودابتات كجبر ثاني حلو بغتاون كم تقاطع صار عقم سبنا يزباي تقيم زسرحي كان أبلات زغير ختماتات ببعين زكاية ختماتات تماسسالي ناي محدث دبزابيتات سرلا ختماتات اندات خاتاتله السيو قاطرا مالتي ስለዚህ بعديو موتور نايتي بايتو غيني يخسر رحتاني حذر كم ثالثة كفلي ميديان حضريتانيو زغاء زيادة أسرائن تلقطات الناي بايتو مسرد غيرو زغوم نايتي كفلي ناي وعرض قوني رأي له زيادة خاب واناوي تأماني نهزبنا زتكم حضريتا أمن محل الله ينتس أبالات كفل ميديا حجي بمكيال سعاره يمرح له تمجمريا في المنحبوس نيرو بمخنيات تعنا أي ترخبا نزجور سيرفيس بزح خبرات لنا قصيلو كم ذكرتنا أي فيلم ممكن يستمر مكيال سعاره خذ أتوقع بزح صراحة ناتفلو أربع 10 زخونو خاب ودبا أو متيم بصرحو إحنا طلع ل 10 زخونو قوم تعبالات له توعت زخونو حاجة استخدام تفعل لي ختماتات كبايت وصا زخونو يشرح لنا له نعاتمون أزي حب زخونو مسجانا لنا كالوت كابزون فتون تاكلون مسؤول حاجة بيزم يشرح له مالتي أصل تقندي يشرحو في لايبايتو حاجة يتم كينو زيادة نوش تعدي تارجت جبره حاجة ناي شورت ويف راديو
فنوى نوش تعدي كون كجبر غير له كوين له أبز حالة سنة طوارح كتيلو تناي شومنا وزقدرنا إلى فيسبوك نا يوتيوب نا تويتر يخيد له طبعا سالون ويب سايت ديفلوب غير بتو ويب سايت كحل له من أختون يحل فعله مالتي أبز عمل تزيل على السوسال يكون فنواتات بفيسبوكن بتناي كال مسار حتات فني له كباب 4-5 تنزقونو مرقتيتاتنا يبايتو زغلصو رسان كت فندق يلله قال كباب 10 تزقون ጋዜጣው መግለጽታት ይባይቶ እስካሎት ካብ ደገ ዝመጹን ብትካል ደረጃ ዝመጹን ሰባቱን በተሐጋገዘ ይሰርሐሉ ስተምህሮታት ባሎ زيادة حجتنا من نقطة مسرح زيادة هاتي نزل فيسبوكن نخال ماس ميديان حبلي لذلو نهزبنا أزبكل ذلو ورطات بتي توكلني هاجراوي رأن هاجراوي تحساسا نايمتك علامة حيزي سرح ذلو أصلا بزوح صراحات عميمون له زي عمة الزم على تيب ناي جلوبال تتحاحز نزخير نظرون حجي أم الجممار يركبالو أقول نات كونتريبيوشن تجبرين نتعاطفالو مالتي مسكالوت مستناي ساتلايت تلفزيون بمتحضار مستم أبي يوتيوب صارحو أكتيفيست بمتحضارون تقول زغاني ناي بايتوفون وطات أب أيركو الكمزلو جيرلو ስለዚህ ኣብዚ ዓመት እዚ ሓደ ስራሕ ዝሰርሐ ክፍሊ ዝናይ ክፍሊ ማስ ሜድያ ኣብዚ በጋጣሚ ክገልጾም ዝደሊ ካብ ደገ ኮይኖም ካብ ከተማታት ኮይኖም ዝያዳ ካብቲ ተወኪል ዘሎ ኣባል ንላዕሊ እኳ ተዘይበልኩም ማዕሩ ነጢፎም ዝሰርሑ ዝናይ ማስ ሜድያ ብፍላይ ዝሕግዙና ክኢላታት ከኣለው በዚ ኣጋጣሚ ንዓቶም እውን ምስጋና ከቕርብ ደሊ እዚ ድምፂ ራድዮ ኤረና تقولوا زين أي كفل دبلوماسي تحلقنا تنقل بحال وزخابي تصفيات كدانة على النت بناي يوهانس مسجنا تحقق زمن تشرح ذلو خفليو أزخ فلزي كباب شمون تزخون أولاد بايتو دنت فتي ساتو فلو زون تمساسالي ترى إن كل أخوان ناي بايتو حجي زقط ذلو ويكاد يشرح ذلو زي زيادة أبتناي دبلوماسي أو صراحات نحد النت زبنا نحد النت تيناي أب مقام ذلو دلاي فتحي أمعيين أبتحلقنتنا قلت بكنا نصرح ذلو كالي مالتي the department زي more focus غير صرح له أزنا global أكل أم مسرات حبتر له جي كباب شو منتهى حضرات سخنا ثم مسرات global أكل كنتفا زيادة كي لنا الله مالتي the department جمهورها بدرجة حورات من سات أمريكا مسات فزلنا أصل زي أفز عمت زي probably قبل مودة أنا زعمتون كون خون تصفان قبل أبزي زيادة نتي في الصرح زلو كفليه قال أبتحلق النت فوكاس كيرو أبليجا زلو سدتنيا تابقبت زلو سدتنيا زبط حمد نظر بدلات عمل كيتو نابستفالا ليتكالات ناتو زخونا ريبورت ناتو زخونا بيتيشن دا أكبه بزعبهم كتابة صنيح له أبزا أمريكا تتحيزهم كترزو دالو إيرتراويانون نعاتهم عم الطباق بوزو احتواسيو قال متوكلتي كونغرس أمريكاب مسوحال إيهان أمور تحقق حاجة جيزو مسوحال جون قسي نخركبون زيادة فعري جيرونيرو بحدي زيادة نتي ناي دبلوماسيا وخناتاتنا إيرترا ناب كدميت أمنتا نحنا هم بايتون تبي زعبا إيرترا كن جبرو زلنا نظرات أم جبار بوزح صراحات صريح اللو مالتي أبزو أرغاق بزيادكا مسوحال ناي ديسين كبابين زولو سنتر مارك وارنر بحال ترخيبون يرو كالوتكم زبالو فحفتن غازيتنياتم بزعبا إيرترا زقدو ستمارا مرتي اندا رخبون بزعبا إيرترا أقل حضري تاخلونكم زلو قدرالو توكلتنا يوكلها ماون مستمعي كبابي أمناي تلفزيون راديو طابع تراخيبهم بزعبا إيرتراوي زحلفو زلو شقر زيادة حضري تاخيبون أبز عالم كقالحو كي لمالو زي حجز بيتنا يدي كفل دبلوماسي تتحاحيزو خيد صنحي صراحاتي مالتي زيادة تناتاتيفون وقدميت كقبصل كم زلو قدما نايز قبصل وطنام بخمو سريعا مالو بزعباتي أب إثيوبيا زلو معسكر كجبر صنحي ناي معصاص وقمتات تقاوي مول أخل حضريتان أخل دبدابين نبز ملكتهم أكالات صحيف الله قال مسناي أفريكان ديسك US Department تراخيبون بزعبا إرترا زلو غيرلو زيادة تصفى زلوهم جماروتات اللو بزحات كإلاتات بنسوطاق دمان نقط صالي بحش صراح تفرح كان زخيل تصفى نقدر مالتي كابغة كنا نرخبون هاي كفلي حركن زاتاني أزي حركن زاتان كان بتالأخو مكررات نايتي إرتراوي حي لخينو زلو بوليتيكاو في اللياس زلو محبراو في اللياس زلو تقامات اندالالي زياتهم كميجرنا أنا بحادة نمصوم زي المدى بحيزي تبقيسو هو مسارات بغلطة مدى يصرح له فحادة أبتناي بوليتيكاويان ودباتو سيديك محبراتهم زي قدر ديسكيشن دا تساتفت حق يتعدي مراحة هايمانوت مهورات تماسسالي محبرات رخكبات اندا قبرة اتزلو نقر نخطف
كفابت كالو صحر قبل صنيح الله مالتي ስለዚህ ኣብዝናይ ውድባት ምልከት ኣብቲ መጀመርያ ብናተወግሶ ይኽገብሩ ሓሲብ ነይሩ ግን ካዚያራት ዝተጀመረ ናይ ሚኒሶታ ፎረም ስለዝነበረ ኣብኡ ተሳቲፍና ዓቕምና ክነበርክት ኣለና ዝብል ውሳኔ ወሲዱ ንዝባይ ተወኪሉ ኣብኡ ክሳተፍ ፀኒሕሎ ኣብዚ ብምስታፍ ሕጂ ዝያዳ ኣፍሪዎ ንብሎ ንሕና ሓደቲ ኣባይቶን ኣብቶም ፖለቲካውያን ሓይልታትን ዘሎ መረዳእታ እኩል ንክኸውን ሓጊዙሎ ዝብል እምነት ኣለና ካብኡ ሓሊፉ ህፁፅነት ኤርትራ እንዳረኣኻ ኣቲ ክንገብሮ ዘለና ነገር ኣብ ምግባር ንቅድሚታ ምድፋን ናተሓገዝ ኣበርኪትሎ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ዝተፈላለየ ናይ ኢንተርቪው መደባት እንዳተሳተፈውን ልክዕ ምስቶም ፖለቲካውያን ሓይልታትና ፓርቲታት ውድባትን እንዳወፀ ናይቲ ባይቶ ራእየን ተልእኾን እንዳገለጸ ምስኣቶም እውን ልሙፅ ዝኾነ ዝምድና ንምፍጣር ዝሓሸ ቦታ ፈጢሩልና ኣሎ ክንብል ንኽእል እዚ እንዳገበረ ሕጂ ነቲ ቃልሲ ብሓድነት ንቅድሚት ናይ ምድፋእ ስራሕ ማለት እዩ ካብኡ ሓሊፉ ኤርትራውያን ሲቪክ ማሕበራትን ፖለቲካውያን ውድባትን ዝያዳ ዳታ ክህልዎ ከም ዘለዎ ገይሩ ብኡ መሰረት በቲ ፕሮግራም መሰረት እንዳፅንዐ ክንገብሮ ዘለና ርክባት ናቱ እማመታት ይቐርብ ንዕርቅን ዘተን ዝሕግዙ ዓበይቲ ዓዲ ምሁራት መራሕቲ ሃይማኖት ረኺቡ እውን ኣዘራሪቡሎ ናይ ደቂ ኣንስትዮ መደባት ሰሪዑ ኣዘራሪቡ ነይሩ እዚኣቶም ኩሎም ሕጂ ተጠርኒፎም ነቲ ክንገብሮ ዘለና ቃልሲ እቲ ፍልልያት ፀቢቡ ናብ ሓድነት ክንመፀሉ ዘለና ኩነታት ኣብ ምምችቻኢት እቲ ቀንዲ ንጥፈታቱ ነይሩ ብዝዓመት እዚ ኣዝያዳ ብዝዕቀን መልክዑ ንዝቕፅል ከዓ ኣብ ዝተጨበጠ ክንገብር ከም መደባት ሒዝዎ ኣሎ ማለት እዩ ካብኡ ቀፂልና ንሪኦ ናይ ክፍሊ ስፖርት ባህልን ስነ ጥበብን እቲ ሓይሊ ዕማም እዚ ሕጂ ዓብ ፕሮጀክት ሒዙ ተበጊሱ ነይሩ ብፍላይ ከዓ ህግደት ሒዝዎ ዝነበረ ናይ መንእሰያት ፓነልን እቲ ናይ ቶርናመንትን ዝኣመሰሉ ነገራት በዚ ናይ ባይቶ ክተሓዝ ከም ዘለዎ ዝያዳ ብህዝብና ክንሰርሕ ከም ዘለና ኣሚሚ ተበጊሱ ብዝተፈላለየ ምክንያት ግን እቲ ናብ ኩንነት ክንመፅእ ኣይከኣልናን በቲ ሓደ መዳይ እቲ ኣብቲ መጀመርያ እቲ ዘሎ ናይ ባይቶ ነገር ማኔጅ ክንገብር ምስኡ እውን ናይ ባጀት ሕቶ ኣሎ ኣብ ዳሕራይ ከዓ እዚ ናይ ኮቪድ ስለዝመፀ እቲ ክንገብሮ ዝግባአና ነገር ጌርናዮ ክንብል ኣይንኽእልን ዝያዳ ግን ኣብቲ ናይ ማስ ሜድያ እንዳነጠፈ ይተሓጋገዝ ኣሎ እዞም ከምዚኦም ንገብሮም ተኣካላዊ ኣኼባታት ንገብሮ እዚ ናይ ቨርቹዋል ንገብሮ እውን ብሓላፍነት ሰሪዑ ብኸመይ ክንሕዞ ከም ዘለና ብኸመይ ክንመርሕ ከም ዘለና እዚ ባህልን ክፍሊ ባህልን ስፖርትን ስነ ጥበብን እዩ ክሰርሐ ፀኒሑ ዘሎ ንቐፃሊ ዝመደቦም መደባት ኣሎ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ ቀፂልና እቲ ናይ ክፍሊ ፋይናንስን ትሬዠርን ዝብል እዩ እዚ ክፍሊ እዚ ዝያዳ ፋይናንስያዊ ሕቶ ናይ ባይቶ ንምምላስ እዩ ክፅዕር ፀኒሑ እቲ መበገሲ ካብቲ ናይ ዋሽንግተን ዲሲ ሲምፖዚየም ዝተረከብናዮ ሕሳባት ኮይኑ ካብኡ ቀፂሉ ግን ክንገብሮ ዘለና ሓደ እቲ ናይ ከተማታት ዓመታዊ እቶት ምእካብ እዩ ወይ ከዓ ዓመታዊ ክፍሊት ምእካብ እዩ ካልእ ካብ ኣባላት ባይቶ ብፕሌጅ መልክዕ ዝተኣከበ ገንዘብ ኣብ ምእካብ እዩ ሳልሳይ ከዓ ካብ ከተማታት ብናቶም ፍቓድ ወይ ከዓ ብወለንታ ወይ እቲ ናይ ፈንድሬይዚንግ ፕሮግራማት እንዳገበርካ ገንዘብ ምእካብ እዩ ስለዚ ኣብ ከምዚኣቶም እቲ ናይ ፈንድሬይዝ ፕሮግራም ብሰፊሑ ኣይከድናዮም ዘለና ኣባላት ባይቶ ብዝገበርዎ ፕሌጅን ደሓን ዝኾነ ገንዘብ ኣብ ምእካብን ነቲ ተኣኪቡ ዘሎ ገንዘብ ከዓ ኣብ ምምሕዳርን ዝያዳ ይነጥፍ ኣሎ ምስ በለይ ኣቶ ልኡል ኣቶ ዛይት ተስፋ ማርያም ኣብ ዝሃቦ ጽማቕ ዝርዝር ገንዘባዊ ፀብጻብ ድማ ባይቶ ይኣክል ከምቲ ቅድማ ቢሎም ዝገለጽዎ ትሕዝቶ ናይቲ ዓቕሚ ናይቲ ፋይናንስ ናይቲ ይኣክል ከመይ ከም ዝኾነ ኣታዊ ወፃኢ ክሳብ ሕጂ ከመይ ከም ዝመስል ንምብራህ እዩ ኣብ መጨረሻ ከዓ ዝህቦ ናይቲ ለቦ ኣለኒ ማለት እዩ ቀዳማይ እዚ ሕጂ ንሪኣ ዘለና ኢንካም ስቴትመንት ናይቲ ባይቶ ኮይኑ ምንቅስቓሱ ካብ 25 ጉንበት ወይ ከዓ መይ ካብታ ድሕርታ ጉባኤ ናይ ዲሲ ማለት እዩ ነተሓሊሎም ጀመሩላ ክሳብ ሰፕተምበር 21 ኢና ንሪኦ ዘለና እዚ ዘግበረና ምክንያት ካስ ካብ ሎም ማዓንቲ ክነቕርብ ኣይንኽእልና ቀፃሊ ስለ ዘሎ ስራሕ እዚ ክሳብ ሰፕተምበር 30 ምስ ተወድአ ግን ጠቕላላ ናይቶም ናይዚ ይኣክል ቀዳማይ ጉባኤ ዝነበረ ናቱ ኣታውን ወፃኢን ብልክዕ ክቐርብ እዩ ብኣና ጥራሕ ቀሪቡ ዘይኮነ እውን ብኢንዲፐንደንት ኣካል ክምርመር ማለት እዩ ስለዚ ካብቲ ዝሓለፈ ቅድሚ መይ ዝነበረ ባይቶ ቅድሚ ምምስራቱ ሓደ ኮኦርዲኔቲንግ ኮሚቴ ነይሩ ወከልቲ ናይ ከተማታት ዝርከቦ ካብቲ ኩሉ ወፃኢታት ዝተገብረ ኣብቲ ናይ ዲሲ ዝተገብረ ዝተረፈ 51,000 ገለኒ ነይሩ ግን ብድሕሪ ኮሌክት ዝገበርዎ ነገር ስለ ዘሎ 54,228 ሳንቲም ንሪኣ ዘለና ማለት እዩ እቲ ካብ ኩሉ ድሕሪኡ ዝመፀ ኣታዊታት ወይከዓ ዲፖዚት ኣብቲ ባንክ ዝኣተወ ማለት እዩ ካብ ከተማታት ኣሎ ካብ ቮለንቲርስ ዶኔት ዝገበሩ ሰባት ኣለዉ
54,928 سنتيم كاب تزحلفه كني بايتو ومتراتو زنبره ገንዘብ አብዲሲ ዝነበረ ገንዘብ ዝመጽይ ማለት እዩ እቲ 133,35,88 ካ ኣብዚ እዋን እዚ ካብ ጉንበት 25 ክሳብ ሰፕተምበር 31 ዝተኣከበ ማለት እዩ ጠቅላላ 155,364 ሳንቲም እዩ ካብዚ እቲ ወጻኢታት ኣሎ ኦፍ ኮርስ ኩሉ ግዜ ገንዘብ ተራኪብ ካዝ ኸይዳ ይኮነን ኮምፒውተር መሳርሒ ዝኾኖም ገዚኦም ንሳኻ 1,774 93 እዚ ናይ ዙም ክፈሎ እዩ ስለዚ እሱ ካብ ዝጅምር ስጋብ ሕጂ 1,678 ሳንቲም ናይ ጉግል ስፈልክ ኮይና ኣላ ክዕረዩ እንዳሕራይ ናይ ኢንተርኔትን ካልእ ወጻኢታትን ናይ ኢንተርኔት ዝምልከት ማለት እዩ 5,629 ናይ ኣማዞን ሰርቪስስ 16,36 ሳንቲም ስቴሽነሪ نيتني بتحفظ زدلي مستلزمات مالتي شمنتين 77 بعد شمنتين حاجات متمثلة نسبة مقصاص زكايلا سبيشالي تلفزيون زلون ساتلايتي كما غان انترنت اغلغلت مززر زرقحان كما اوني راديو مثلا ستيشن شو 1,774 7 سنتيم ني ليغال سيرفيسز 6,960 ني بانك سيرفيسز 1,600 كذا وصايتات شمنت 295 ስለዚህ ጠቅላላ ወጻኢ ነዚ እንቅስቃስ 9,675 ሳንቲም ማለት እዩ 10% ከመና ኢኮኖሚ ይዋሊ ዳሚ ጽቡቅ ይዝኸይ ዘሎት ወጻኢታት ተቀረው ኸሎ እቲ excess of income over expenses ወይ ካት ዝያዳ ኢንካም ካብ ወጻኢታት ተረፈ 588 ሳንቲም እንጂ እዚህ ታይና ጌርና ዘለና actually እዚህ እንቅስቃስ ዋላ ሀብ ማይ ፈርስ ጀምር ማይ 20 ጀምር ምበር እኔ ባንክ አካውንት ከፊቱ ክንቀሳቀስ ለዚህ ጀመረ ካብ ጃንዋሪ 31 ዝኸፍታ ሓሳስቦ ዝደሊ እቲ ዝኽፈል በብኸተሙ ክኽፈል ከም ዘሎ ምናልባት ከፈላ ከተማታት እንተልዩን ኮይነን ኣብዚ ክናቦደሊ ምክንያቱ አቅም ገንዘብ ከይደለብካ ናብ ዝኾነ ነገር ክትበጽሖ አይ ትኽእልን ኢኻ እዚ ባይቶ ገንዘብ ክእክብ ንትዝደልዮኻ ነገር ክሳልጥ ኣድላይ ምዃኑ ክጠቅስለኒ ነቲ ኣተሓሕዛን ዝምልከት ጽቡቅ ኮሚቴ ኣለውን ፋይናንስ ብዙሕ ሓበሬታ ካብኦም ዝረኸብክዎ እዩ እዚ ማለት እዩ ብኸማ ዓይነት ክቕፅሉን ተስፋ ገብር ኣብዚ ሕፅር ዝበለ እዋን ግን ብምሉእ ዝርዝር ወጻኢታቱን ኣታዊታቱን መሰነዳቱ ነቶም ኦዲተራት ቀሪቡ ክምርመሪ ማለት እዩ يغني وغني ودي Thank you so much حونا زايد كمون غانتا ويكا كفلي ناي فاينانس نبرتن يغني لنا بتعامي كم زبولو ابزم اوتسل اوديت زغونه ديتيل تسبسب كم تولنا مالتي ازي دمص راديو ايرناي كاب قلنا نريد زي كوميتي مصنعة ركبات زي مستفعلالي أبقال في ذلك وجنات تراخيبو زي بايتو زيادة ناب تكبارا وقال في ذلك حد نوس كوميتي أظن نوس كوميتي زي حجي حد أب كباب هذا نازل لو من قصاصات تاي مسلو بخنا يسرحوا تاي متفتات اللوم بخنا يتحاجز نحن نسرح لنا زي النجارات مدهساسي تسرحوا قال تناي بايتو زغلو كنا ذاتن تعين فتات اندال ليها معومة في حزبي مالتي أبزي حجي مسكابي 4 ዝኾኑ ምንቅስቃሳት ተራኺብሎ ምስ ገለገሊኦም ናይ ምትሕግጋዝ ደረጃ በፂሕሎ ሓደ ብፍልይ ዝበሎ ዝገበለ ነገር ዝገበሩኻ ኣብዚ ምንቅስቃስ ፈንቅል ዝበሃላ ውሽጢ ዓዲ ቃሳስ ዝፀንሐ ምንቅስቃስ ምስኡ እውን ቀጥታዊ ዝኾነ ርክብ ገይሩ ምንባር እዩ ኣብ ዝሓለፈ ግዜ ነዚ ባይቶን ንፈንቅል ዝውክል ሓደ ፓምፍሌት ኣብ ውሽጢ ዓዲ ክዝርጋሕ ከም ዘለዎ ተገይሩ ነይሩ ፎርቹኔትሊ እቲ ናይ ፀጥታ ኩነታት ኣዝዩ ታየድ ስለ ዝገበርዎ ምስ ናይ ኮቪድ ካ ኣጠቢቖም ስለ ዝሓዝዎም ሕጂ እቲ ናይ ምንቅስቃሶም ኩነታት ዝሒሉ ኣሎ ኣብ ቀጻሊ ግን እንዳተራእየ እንዳተፈተሸን ዝቕፅል ነገር ክኸውን እዩ ዝያዳ ግን እቲ ኣድህቦ ናብ ውሽጢ ዓዲ ጌርና ክንሰርሕ ከም ዘለና ፎካስ ገይሩ ዝሰርሕ ንኡስ ኮሚቴ ማለት እዩ ስለዚ እዚኣቶም እቶም ዝያዳ ኣብ ዝሓለፈ ዓመት ክንሰርሖም ዘለና ዝነበረና ነገራት ኮይኖም እቲ ባይቶ እግሪ ተኺሉ ደልዲሉ ሰጢሙ ኩሉ ኣባል ባይቶ ፍተን ሓይሊ ዕማማት ተሳቲፉ ንባይቶ ከበርክተሉ ዝኽእል ንተቓልሲ ንቕድሚት ክደፍአሉ ዝኽእል እቹ ባይታ ኣጣጢሑ ምህላውን ንቐጻሊ እውን በዚ ስጥመት እዚ ክሰርሕ ተስፋ ከም ዘለናን እሙንተናይ ማለት እዩ ሓያል ጎኒ ትባይቶኸ እንታይ ነይሩ ኣተልኡል ካብቶም ዝፀንሐና ሓያላት ጎድንታት ኢልና ንሪኦም ሓደ እዚ ባይቶ እዚ ካብ ህዝቢ ዝመፀ ምስ ምዃኑ
ህዝባዊ ደባ ስለዘለዎ ተቀባልነቱ ዝለዓለ ولا أتي ذكنوا ذلوا فتنون بو ملكع تعويت اللي يخم بالنخيل مالتي صوتو من أزيو فين زخانة مريح النسان حوي زخانة خن جاب نخيف الطر أزيو بلوز زخانة قاح زي حزوة ثانية بو من تركاب زحوات زي بتحنا لنا قال تزوج حبال بيتها نجنزب نجزي كيس الكيو كوف ثانية مريح النسون بالحريت كوينو أجرهم نقد مترح تغيد الدولة قال سنانا وش تعدف خون كم زلوا خط هذا ثانية في بعض تميكشر نايتي أبالات بايت زلون رابط ختمات حق الزلو ولدن كأخذ استفلا درجات علمي تمرتي مويا استفلا لأجازة اللوي ስለዚህ አዝዩ ተስፋ ዝህብ መንቀሳቀስ ምዃኑ እዩ ገምጊምናዮ ካልእ መስመሩ ኣነፂሩ ፖለቲካዊ ራእይ ሒዙ ዝኸይድ ዘሎ መንቀሳቀሲ ሙሉእ ዲሞክራሲያዊ ክትዕ ገይሩ ብዲሞክራሲያዊ ኣገባብ ዝውስን መንቀሳቀሲ ሓደ ኣካላዊ ጉባኤ ናይ ዳላስ ምክያዱ ንባዕልኩም ዝበልክዎ ጽቡቕ ናይ ሌላን ናይ ምድምማፅን መድረኽ ፈጢሩልና እዩ ስለዚ ኩለን ኣባል ከተማታት ዘለወን ኣካውንታቢሊቲ ተቐቢለን ዝሳተፋሉ ባይታ እውን ሕጂ ካብ ዝቕፅልካ ዝያዳ ብጥቡቕ መልክዑ ሰርሕ ከም ዘለዎ ኢና ንርኢ ማለት እዩ ስለዚ ብዙሓት ብልጫታት ዘለዎ ዓይነት ኣወዳድባ እዩ ንኩሉ ፖለቲካዊ ውድብ ሲቪክ ማሕበር ኣብ ዝተፈላለየ ዓውዲ ዘሎ ሕብረተሰብና ኣኪቡ ዘሎ እዩ ስለዚ ጽቡቕ መድረኻት ኣለዎ ድኻማት ባይቶኸ ብኸመይ ቀሪቦም ተማለው ዝበሃሉ ድኻማት ናልባት ተሳትፎና ሙዕሪ ዘይምንባር እዩ ገለ ተወከልቲ ዋላ ብዙሓት ኣይኹኑ ግን ከዓ ኣብ መንጎ ተሳትፎም ዘዛሕትሉ ኣለዉ ገለ ከተማታት እውን ዝሕትል ዝበለ ምንቅስቓሳት ዘለውን ኣለዋ ስለዚ እዚኣተን ከመይ ጌርና ንዕብየን ከመይ ጌርና ናብቲ ዝሓሸ ደረጃ ነምፅአን ሕሳብ ከብልየና እዩ ናይ ግዜ ሕፅረት ኣሎ መብዛሕትኡ ፉል ታይም እንዳሰርሐ ዝቃለስ ዘሎ ዚታት እውን መፍታሕ ዝብልየ ነገር እዩ ቀዳምነታትካ ዘይምስራዕ ዝብል እዚ ከዓ ዝያዳቶም ካረንትሊ ዝመፁ ነገራት እቲ ዘለናዮ ኩነታት ክዕብልሉ ስለ ዝፍትኑ ንዓቶም ክስታይ ጌርና ልክዕ ከምዚ ናይ ኮቪድ ምስተራእየ ሕጂ ኩሉ ኣቴንሽንና ናብኡ ሂብና ክንሰርሐሉ ዝፈከና ኩነታት ነይሩ ከምዚኦም ዝበሉ ነገራት ከዓ እንዳሰገርናዮም ክንከይድ ከም ዘለና ንርኢ እቲ ናይ ሚድያ ሸፈነና እውን ካብዚ ዘለዎ ንላዕሊ ክኸይድ ከም ዘለዎ ንርኢ ማለት እዩ ንቶም ዘጋጠሙ ውድሆታት ንምሕዳር ዝወሰድናዮ ግዜ እውን ቁሩብ ግዜ ወሲድልና እዩ ኣብዚ ክንጥንቀቕ ከም ዘለና እቲ ገምጋም ዝህበና ባይቶ ይኣክል ሕብራት መንግስታት ኣሜሪካ ውድሆታት ኢሉ መዝጊቦም ዘለዉ ኸ እንታይን የጠቃልሉ ውድሆታት ኩሉ ሰብ ዝሪኦ ዘሎ እዩ ነቲ ሓደ ዝተበገሰ ሓይሊ ንምፍራስ ብዝተኻለካ መጠን ምፅዓር ኣሎ እዚ ተበዲሁ ክንከዶ ዘለና ነገር ኮይኑ ግን ከዓ ኣይዓንቀፈናን ክንብል ኣይንኽእልን ኢና ገለገለ ከዓ ነብሶም ደለይቲ ፍትሒ መስሉ ግን ከዓ ኣንጻር ትገብሮ ዘለካ ቃልሲ ዝኸዱ ሓያሎ ወገናት ኣለዉ እዚ እውን ካልእ ውድሆ እዩ ንህዝቢ ዝቦታትን መልእኽታት በውራጃ ብሃይማኖት ብዓሌት ዝፈላለዩ መልእኽታት ኣብቲ ማስ ሜድያ ምህላው ነቲ ትገብሮ ነገር ዝያዳ ዝህስስ ነገር ክፍንው ምፍካኖም ካልእ ውድሆ እዩ ገለኻ ህምጢነት ኣሎ እዚ ባይቶ ምስ ቆመ ልክዕ ኣብ 6 ወርሒ ኣስመራ ከም ንኣቱ ገይሩ ዝሪኦ ኣካል ነይሩ እዩ እዚ እውን እቲ ቃልሲ ፕሮሰስ ምዃኑ መረዳእ ዘድልየና መስለኒ ካልእ ገለገለ እውን ሰብ ክሰርሓልካ ምድላይ ኣሎ ማለት ሙሉእ ግዜኻ ክትውፍር ዘይምድላይ ካብ ትሕትን ፈላላይን ኣተሓሳስባ ዘይወፀ ክፋል ሕብረተሰብና ምህላው ፋሕ ዝበለ ቃወማ ደንበ ፍትሒ እውን ካልእ ርእሱ ዝኸኣለ ቻሌንጅ ኮይኑ ንሪኦ ኢና ማለት እዩ ስለዚ እዞም ነገራት እዚኦም ተስተኻኺሎም ዝኸዱ ዘለዎም እዮም መጻኢ መደባት ባይቶኸ እንታይ ይመስል መጻኢ መደባትና ሙሉእ ብሙሉእ እቲ ሸውዓተ ሓይሊ ዕማማት ንዝቕፅል ዓመት ዝገብሮ ውጥናት ኣዳልየና ኣለዋ በቲ ውጥናት መሰረት ክንከይድ ኢና እቲ ካልእ ከዓ ዝሕጂ ዝገብሮ ዝምረፅ መሪሕነት በቲ ወፂኡ ዘሎ ፕላንን በቲ ራእይን ሸቶታትን ናይቲ ባይቶ እንዳተመርሐ ንቕድሚት ክወስደና ምግባር እዩ ካልእ ዝሰፍሐ ፅላል ዓለም ለኸ ናይ ምምስራት ስራሕ ሒዝና ንቕፅል ኣለና እዚ ከዓ ኣብ ቀረባ ግዜ ዕዉት ኮይኑ ክወፅእ ዝከኣለና ምግባር ተድልየና እዩ ናይ ምሁራን ሰብ ሞያን ናይ ደቂ ኣንስትዮ ናይ መንእሰያት ጠርናፈታት ሓይሎም ወፂኦም እዚ ምንቅስቓስ ሙሉእ ተዋሂዶም ዝሰርሕሉ ኩነታት ምፍጣር የድሊ ንብል ኣብ መሬት ምስ ዘለዉ ናብ ኤርትራ ምስ ዝቐረቡ ሓይልታት ከዓ ተተሓሒዝና ክንሰርሕ ንቕድሚት ክንደፍአሉ ከም ዘለና ርኢና ክንንቀሳቐስ ኢና ካልእ መሰረታዊ ፍታሕ ናይ ዘለና ፀገም ድማ ዝያዳ እቲ ሓድነትና ምጥማርን ናብ ሓድነት ምምፃእ ምስ ምዃኑ ኣብዚ ፎካስ ጌርና ክንሰርሕ ከም ዘለና ንርኢ እቲ ዝመፅእ መሪሕነት እውን ልክዕ በዚ መሰረት እዚ ባይቶ ንቕድሚት ክደፍኦ ከም ዘለዎ በዝጋጣሚ ለብዋይ ክሕልፍ ደሊ ማለት እዩ ኣቦ መንበር ባይቶ ይኣክል ሕብራት መንግስታት ኣሜሪካ ነበር ኣቶ ልዑል ዘውዴ ኣመዛዞ ምፀብፃቡ ዘቕርቦ ለብዋ ድማ
ካልእ ምናልባት ካብ ህዝብና እንደልዮ ዘለና ተጽቢት ማለት እዩ ዝባይቶ እዚ ከምቲ ካልኦት ዝፋሉልነት ዝገልጽዎ ዘለው ኣጋላልጻ ኣይኮነን እዚ ባይቶ እዚ ናይ ህዝቢ እዩ ህዝቢ ከዓ ኣብ ዝደልዮ እዋን መጽኡ ዝሳተፈሉ ባይቶ እዩ ማለት እዩ ስለዚ ካብ ምውንጃል ወፂና እዚ ባይቶ እዚ ህዝብናቱ ምዃኑ ኣሚኑ ሓሲሉ ክውንኖ ከም ዘለዎ ልክዕ በቲ ተታሒዙሉ ዘሎ ተርሙ ድማ ኣብ በብእዋኑ መሪሕነት እንዳቀየረ ዝኸይድ ባይቶ ምዃኑ በዚ ኣጋጣሚ ክንገልጽ ንፈትሙ ህዝቢ ድማ በዚ ተቐቢሉ ዝያዳ ከዓስሎ ፃውዒትና ንቐርብ ማለት እዩ ኣብ ሜድያ ዝፍኖ ፈነወታት እውን እንዳመረፅና ክንሰምዕ ከም ዘለና ኣየናይ ዘርብሐናን ዝዕውተናን ክርኢ ከም ዘለና ብባይቶ ደረጃ እቲ ለብዋና ከነሕልፍ እንደሊ ዝቃልሲ ከዓ መስራሕ ምዃኑ ኣሚንና ግዜን ዓቕምን ገንዘብን ከም ዝወስድ ሂወት እውን ከም ዝወስድ ኣሚንና ብኡ ክንሰርሐሉ ከም ዘለና በዚ ኣጋጣሚ ናብ ህዝቢ ለብዋና ንሕልፍ ካልእ ናብ ውድባትናን ሲቪክ ማሕበራትናን ዘለና ለብዋ እዚ ከዓ እቲ እንክፍታሕና ሓድነት እዩ ሓድነት ከይረጋገፅና ዓወት ክነረጋግፅ ኣይንኽእል ኢና ስለዚ ኩሉ ኣብ ፖለቲካ ናይ ኤርትራ ዝነጥፍ ዘሎ ተቃላሲ ሓይሊ ኣብዚ ሓድነት እዚ ዝያዳ ከዓ ኣብ ምእላይ ናይቲ ስርዓት ኣተኲርናን ቀዳምነት ሂብናን ክንሰርሕ ከም ዘለና ፃውዒትና ነብል እዚ ንዝገብር ከዓ እዚ ባይቶ ኩሉ ግዜ ኣብ ጎድኑ ኮይኑ ከም ዝሰርሕ ንላቦ ማለት እዩ ካብ ማስ ሜድያታት ደስ እትካየደን ፋሕ ዝበለ ነገር ኣሎ በብመገደን ስለዝኸደ ሓደ ጥርኑፍ ዝኾነን ዝተዋሃሃደን ስራሕ ክንሰርሕ ናብ ውሽጢ ዓድና ዘተኮረ ዘመተታት ክንገብር ህዝብና ክነንቅሕ በዚ ብዝተፈላለየ መልክዕ ዝላባዕ ዘለዎ ወፂና ድማ እቲ ሓድነት ህዝቢ ኣትሪርና ቃልስና ክነዕውት ከም ሃገርን ከም ህዝብን ክንሓስብን ክንሰርሕን ከም ዘለና ብስም ባይቶን ብስም እዚ ተሳታፍን ፃውዒተይ ከቕርብ ደሊ ስለዚ እቶም ዝነበሩና ፈታት ብኸፊል ነዚ ዝመስሉ ኮይኖም ኣብ ቀጻሊ ከዓ ዝያዳ ዝበርትዐን ዝሓየለን ስራሕ ክንሰርሕ ሰብ ሙሉእ ተስፋ ኢና ስለዚ ኣጆኹም ኣጆና ኩሉ ግዜ እቲ ሓድነት ንብሎ ዘለና ብተግባር እንተሰሪሕናሉ ናብ ዓወት ከምርሐና ከም ዝኽእል ክንኣምን ኣለና ይቐኒየለይ ክብረታ ሃበለይ ልኡል ዘውዴ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ ክቡራት ሰማዕቲ ሬድዮ ኤረና ናይ ሎም መደብ ናብ ዝተወዲኡሎ ብኻልእ መደብ ዳግም ክንራኸብ ኢና ሰናይ ቅነ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ